عزیز بعد چند دقیقه پس ثبت برنامه ما در مرکز سودای افرنگ صورت میگیرد و باید گفت که مهمانان برنامه ما زکیه بانو و شهرام ابوبکر هستند. خب با ما بنا رو فراموش نکنید، شما رو برنامه جالب و خیلی هم دیدنی انتظار است. خب دوستان عزیز، بعد انتظاری های زیاد مهمانان ما نیز به مکان ثبت حاضر شدند. سوال نخستین من به مهمانان برنامه این بود که انتظاری رو دوست می‌داره شما شهرام و زکیه بانو؟ سلامت باشید. راستی ما انتظار رو دوست نمی‌دارم. پس چرا ما رو انتظار کرده؟ ها سببای راه بود، راستی راه محکم بود. شما؟ من فکر میکنم نه، هیچ کار شما هم دوست نمی‌داره؟ خب چرا شما محض جدای سرایندگی رو انتخاب کرده؟ چون شما یک سراینده نوقدم هستید یا اینکه مثلا میخواستید از کودکی سراینده شوید، آرزو داشتید؟ بله، این آرزوی کودکی من است. خب شهرام شما چی؟ ما راستی در خون ماست، من در اولای صنعتکار با باید رسیدگی هستم. پدرم و مکم و صنعتکار هستند. من دوام بیانده کسی پدر. چون بعد این گناه گفته ها یک سوال به سرم اومد که چرا شهرام چون دیگر سراینده ها زود سرود نمیبرد؟ خیلی ما راستی درست ما دیر ایجاد کردیستم. بله. ایجادیت ما کم شدیسته، لیکن ما تصمیم گرفتم که ایجادیت ما زیاد کنم، سرودهای نو خونم. خیلی راستی دیر سببش در چی بودنش نمیدونم که دیر خیلی یک تا خوب جز سرایندگی به یگان کار دیگر مشغول هستید یگان؟ البته. خب چیکار باشه؟ تجارت بهترین. زکیه بانو شما جز سرایندگی غیر سرایندگی یگان هنری دیگر داره؟ بله. چی هنر؟ هنری کاربینی. پزنده خوب هستی؟ بله. خیلی خوب. خوبم نیم کم کم. یعنی از عهده‌اش میبره. خوب زکیه در زندگی از چی میترسد؟ از شرمندگی. بهترین. شهرام شما؟ من راستی از خیانت، از شرمندگی. با دوستان خود باوری داره؟ البته وقتی دوست میگیم باوری میکنیم. دوست خودش یک کلمه مقدس است. خب شهرام این لحظه میتوانید به خاطر دوستان خود یک سرود سرایید؟ البته ابو جون. هنوزم که امید زندگانی است، برای تو غزل میگویم ای دوست. هنوزم که امید زندگانی است، برای تو غزل میگویم ای دوست. هنوزم که بهار است و جوانی است، گلی روی تو را میبویم ای دوست. هنوزم که بهار است و جوانی است، گلی روی تو را میبویم ای دوست. اگر افتم چوبان از زیر پایت، با مرزی یادها میرویم ای دوست. اگر افتم چوبان از زیر پایت، با مرزی یادها میرویم ای دوست. غبار خاطری نکی تو را من با اشک شادی ها میشویم ای دوست. غبار خاطری نکی تو را من با اشک شادی ها میشویم ای دوست. بهترین صدایتون هرگز خسته نگرده. شهرام یک سوال دیگر به میون میاد که چرا خیلی شد شما کنسرت نمیگذارید؟ سبب چیست؟ البته سبب در اون است که ما در چند برنامه ها، در چند ثبت‌های تلویزیونی گفتم با میگم که مثلا ما فعالیت بانکی کردم، در بانک کار کردم، 6 ماه بانک در کار کردم، تجارت‌های شخصی کردم، مشغول بودم. لیکن با تصمیم گرفتم البته ماه‌های آینده سرودهای نو، ایجادیات نو پیشکش میکنم. سببش دارم. زکیه بانو با فکر شما دوستی در این زمانه وجود دارد؟ بله. یگان پارچه سرود درباره دوستی میدونید؟ بله. خب مرحمت. ای دوست فراموشم مکن، یادم کن، خاکستر کن.
شاید شدم بادم کنه گر بد باشم اگر بد باشم لعنت دنیا به سرمه گر نک باشم یگان یگان یادم کن. بهترین صدایتون خسته نباشد. شما چگونه به سینما رو آوردید و به ما نیز و به مخلصان نیز معلوم است که شما در یک فیلم نقش بازیده اید. این پیشنهاد از جانب کی بود؟ چگونه صورت گرفت؟ саломат бошед раҳмат. ма дар як филм не дар се филми тоҷик нақш офаридагӣ ҳастам. بهترین. филми убури сангин, بله. кин, боз як Филми нав. филми нави дигар ки музаффар шодиев сабт карда истодааст. даъват аз тарафи музаффар шодиев даъват кард ки мисол дар ҳамин нақш ма шуморо дидан мехоҳам ё ки ҳамин нақш шумоe ҳамо ҳадди имкон ҳадди зурас ҳадди ҳамон санъати будагимон бозӣ кардем. пеш аз оне ки ба сабти филм мерафтед бо ягон устодони ҳунар, устодони театр ҳамкорӣ доштед, тамрин мекардед? яъне не ростӣ ма бо ягон кас таъмин кардагӣ нестам. чигуна душвор набуд як бора? не хай гуфтам мисол ҳар қадаре ки мисол ҳамон ҳунара доштум бозидам. бо ягон устоди синамо ҳамкорӣ кардагӣ нестам. чизе ки санъати худам буд овоя бозӣ кардам. кадомаш осон буд, сурудхонӣ ё ки филм бозидан? албатта раҳмат барои савол. ма албатта сароянда ҳастам. ман фикр мекунам ки сарояндагӣ барои ма осонтар аст, лекин нақш офариданам на он қадар мушкилӣ дошт. ҳадди имкон мо бозӣ кардем, лекин барои ман шахсан ма суруд хондан осонтар аст. хуб, шумо ин лаҳза метавонед баҳри тамошобинони азизи мо ана ҳамон ягон порчае ки аз дилхоҳ филме ки шумо нақш бозидед иҷро кунед? ягон сухон? не чаро? барое ки гуфтам қинда охир ҳамунҷа бая азоб бозӣ кардем, дар инҷа чӣ кар бозӣ бикунем? шаҳром, чун шумо дар чандин филмҳо нақш бозӣ кардед, бо ягон масалан дар ҳунармандони ҷаҳонӣ умуман дар дохили Тоҷикистон ягон ҳунарманди писандида доред? ягон ҳунармандро меписандед ба худ? албатта ман аз олами синамо бисёр актерҳое ҳастанд ки ман дӯст медорам, киношона зиёд бисёр тамошо мекунам. роберт де ниро, филми «Однажды в Америке», Джейсон Стэтхэм, перевозчик, бисёр кинои хуб дорам, ман онро тамошо мекунам. ба ман писанд. беҳтарин. закиябону, мабодо шуморо масалан ба ягон филм даъват кунам, шумо розӣ мешавед ба нақш бозидан? бале чӣ? шумо боварӣ доред ки аз уҳдаи нақш мебароед? хуб, шаҳром абубакр чаро бештар сурудҳояш сурудҳои ором месарояд? магар шумо яъне сурудҳои рақсиро дӯст намедоред? албатта ман дӯст медорам сурудҳои рақсия, лекин зиёдтар сурудҳои ором дӯст медорам. ба ман бештар зиёдтар сурудҳои ором маъқул аст. хуб, воқеан ҳам дуруст қайд кардед шаҳром, то ҷое ки ман медонам, масалан худи ман низ сурудҳои шуморо гӯш мекунам, бисёрашон сурудҳои ором аст ва мардум низ фикр мекунам ки шуморо бо ан ҳамон сурудҳои ором бештар мешиносанд, сурудҳои ороматон дӯст медоранд ва ба фикри ман бо ан ҳамон сурудҳои ороми шумо худашонро як тасалливу як рӯҳияи тоза мебахшанд. албатта фикри шахсӣ ман ин аст ки маро зиёдтар бо сурудҳои ором, бо сурудҳои уста мисол қабул кардаги ҳастам. бале. хуб, ба қарибӣ ягон суруди нав ҳаст ки? албатта ба қарибӣ сурудҳои нав ҳаст, сурудҳои рақсӣ албатта ва бештар сурудҳои ором аст. хуб, шаҳром, тамошобинони мо ин лаҳза метавонанд ки ягон суруде ки масалан бори аввал садо медиҳад шунаванд ин лаҳза? албатта. марамат. ишқбозӣ чӣ бало фикри хатое будааст, ишқ худ ишқ набудааст, балое будааст. ишқбозӣ чӣ бало фикри хатое будааст, ишқ худ ишқ набудааст, балое будааст.
چاره درد هلالی بلای غم عشق عشق را درد نگوید که دوای بود است عشق را درد نگوید که دوای بود است عشق را درد نگوید که دوای بود است. بهترین باور کنید در حقیقت نیز سرودهای شما به انسان یک روحیه نو و تازه میبخشد. خب دوستان عزیز، باید قید کرد که شما اولین شده سرود نوی شهرام ابوبکر را شنیدید. سرودی تازه ایجاد است. خب زکی ابانو بعد همون ویدیو کلیپی که یعنی ما تماشا کردیم در نقشه هست یگان کلیپی دیگر یا اینکه یگان سرودی تازه ایجاد دیگر است که بالای آن کار کرده داده باشه؟ شما میتوانید لحظه 4 مصرعش رو بهره تماشا کنید مصرع مرحمت. این مهره مرواری شمار 120 این بچه هلاک وای خدا بچه کیست در اسبی سمنده ابروش کمنده در دامی نگاهی چی کسه در بنده دل دادن و دل شکستن این به ادبیست. این سرود رو با کلیپش منظوری مخلصان میگردونید، منظوری هواداران میگردونید بهترین. خب در آینده چی نقشه ها هست؟ در آینده نقشه همین است که همین سرود رو با کلیپش پیشکشی مخلصان گردونید بهترین. به شما برار میخوایم باسم. خب نقشه های شهرام چگونه باشد؟ شهرام چه نقشه داشته باشد؟ نقشه ما البته هدف با پیش است پیش رفتن ایجاد کردن راستی نقشه‌ای که حاضر است سرودهای نو ما با аранжировка با تکمیل دادگی هستم تیار شود. البته کنسرتی البته وعده کردم که کنسرتیم تیاری با کنسرت. خب زکی ابانو بار فکر کرده اید که با شهرام دویت سروید؟ نه فکر نکردم. اگر اخیر شد به حد مخصوصا میشم. سلامت باشه رحمت. ما فکر میکنم که زکی ابانو صنعتکاری نوکور و البته صنعتکاری بله خوب صدای خوب داره. آینده شدنش ممکن. البته همکاری میکنیم. در سیمای شهرام ابوبکر بسیار یک مرد یک جوان جدی رو میبینیم. شما در زندگی هم جدی هستید یا اینکه حجو رو هم دوست میدارید؟ البته ما در زندگی باید جدی بود. زندگی رو جدی باید نگریست و حظ شوخی هم البته دوست میدارم. زندگی به شوخی به بازی البته نمیشود. دوستای دارم که ما البته حظ شوخی میکنیم. بله بهتره. زکی ابانو شما نیز حظ شوخی رو دوست میداره؟ بله چرا نه؟ ما بودو شما رو به یگان فیلمی مسحکوی دعوت کنن شما روز میشوید؟ شما یعنی باوری دارید که از عهده نقش مسحکوی از عهده نقش جدی میبرید؟ بله بله. بهترین. زکی ابانو من در چهره شما یک کمی هیجان میبینم. این از سبب چی باشد؟ شما باری اول یعنی در ثبت برنامه هستید؟ باری اول است. از این خاطر. خوب زکی ابانو در فرجام برنامه شما میتوانید با مخلصان خود یگان گفتنی داشته باشید؟ به تمام مردم تاجیکستان سربلندی و خانوادگی میخوام. خب شهرام ابوبکر شما امانیت ما بهترین نعمت این سلامتی است. البته بله با اما مردمی سربلند تاجیک سلامتی خونم دسترخوانی پر از ناز و نعمت همیشه تنسیت و خانواده باشد. ولی ما نیز با شما تمنا میکنیم که همیشه سربلند باشه. خب دوستان عزیز، وقتی با برنامه ما جدا شده به انجام رسید. تا برنامه های دیگر خانواده و تنسیت باشه.